السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد اشفاق، میرا یوٹیوب چینل اشفاق ولاگ۔ اللہ دے فضل و کرم ولاگ کرینے آں سٹارٹ اڄ دا۔ اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے، تاں جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی تے سبسکرائب کر گھنو چینل کوں، تے ولا کرینے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تاں موٹر سائیکل ساݙی تیار تھئی کھڑے، تاں پہلے میرا بھتریجا کھڑے تھیا، ایندے کولوں سݨدے ہیں اے کیا آہدے۔ احسن ݙس۔ لائک کرو، کمنٹ کرو، شیئر کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ چھک کے آکھ، چھک کے، چھک کے آکھ۔ سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ ہاں، تاں اے بھتریجا میرا ہے، تاں او آہدے لائک۔ تاں ہݨ اساں وینے ہیں دکان تے، تاں تہاکوں ڄل کے دکان the view ݙکھیسوں۔ تاں احسن بائے بائے کر چا، ہݨ میں ویندا پیاں دکان تے، ٹھیک ہے؟ شام کوں ملسوں۔ تاں موٹر سائیکل ساݙی تیار ہے، موٹر سائیکل ساݙی سٹارٹ کھڑی ہے، تاں اساں ایکوں کک شک مرینے ہیں، تاں اساں نکلدے ہیں ہݨ دکان دو۔ بائیک وغیرہ سٹارٹ کیتی ہے، تاں ہݨ اساں نکلدے پئے دکان دو۔ تاں بھتریجا میرا حالی کھڑے جے، کھلتا کرے رام رام۔ ڄلدے دکان دو؟ اساں ڄلدے؟ کیا کریسیں اتھاں ونڄ کے؟ کم کریسیں؟ کیڑھی شے دا؟ موٹر سائیکل دا؟ سائیکل دا؟ موٹر سائیکل بݨا گھنسیں؟ چلو ٹھیک ہے، تاں سویرے تیاری کریں، تاں سویرے گھدی ڄلساں دکان تے، ٹھیک ہے؟ سویرے تیاری کریں، تاں دکان تے گھن ڄلساں، ولا اتھاں میرے کٹھے کم کرا گھنیں۔ تاں موٹر سائیکل ساݙی سٹارٹ تھی ڳئی، تاں ہݨ اساں دکان تے ڄلدے پئے، تاں اتھائیں ڄل کے تہاکوں ویڈیو وغیرہ، تہاکوں اڄ اتھوں the view ݙکھینے دکان دا۔ تہاکوں اپݨا علاقہ وغیرہ the view وغیرہ ݙکھیندے پئے ہیں۔ تاں اے ماشاءاللہ عوام دی گندم، اے سائیڈ دے اتے وی گندم ہے۔ تاں ساݙا روڈ ہے پیا، روڈ ساݙا کافی سارا بھنا ترٹا ہویا ہے۔ تاں اساں اے بہت ساکوں سلو ونڄݨا پوندے ایں روڈ دے اتوں۔ تاں جمپ کھݙے بہت زیادہ ہن اتھاں، بہت ہی عوام دا نقصان تھیندا ہے۔ اے نکڑا چھوہر تاں ݙیہدے پئے ہوسو تاں او سامݨے کھڑے تھیا۔ تاں اے سارا مال ایں چھوٹے بھائی دا ہے، تاں اے مال شال چریندے۔ تاں اساں ڄل کے ایندے کولوں پچھدے ہیں، ایندیاں چوکھیاں بھیݙاں ٻکریاں ہن۔ اے ماشاءاللہ ساریاں ٻکریاں شکریاں ہوندیاں ہن پیاں، اے بھیݙاں وغیرہ ہی ہوندیاں ہن۔ تاں ایندے کولوں پچھدے ہیں کتنیاں ڳبھݨ ہن تے کتنیاں کراڑ ہن پیاں۔ ہاں، اے ݙس۔ یار، ٻکریاں شکریاں تیݙیاں۔ ݙس۔ یار، ݙس آکھ، میݙے اتنیاں ٻکریاں، اتنیاں بھیݙاں، ݙسا چا۔ میݙے تاں 14 ہن۔ اچھا، 14 ٻکریاں، بھیݙاں کتنیاں ہن، ٻکریاں کتنیاں ہن؟ ݙسیسیں تاں اے ولا۔ 12 ٻکریاں، ݙو۔ اچھا، 12 تیریاں ٻکریاں ہن۔ 12 بھیݙاں ہن۔ 12 بھیݙاں ہن۔ تے ݙو ٻکریاں ہن۔ ݙو ٻکریاں ہن۔ ٻکریاں ڳبھݨ ہن، کراڑ ہن، کیویں، ݙسیسیں تاں وت۔ ٻکریاں سارا مال ڳبھݨ ہے میݙا۔ یکا ڳبھݨ ہے نا؟ ہاں۔ چوکھے دیاں گھدیاں ہانی ٻکریاں پھر؟ اے میں پتہ کائنی ابو گھدیاں۔ یار اے تاں توں ݙسیسیں۔ میں پتہ کائنی۔ اے اور تے تاں تھی کݙے ویندا پیا، ݙردیں کیا ہے؟ ہیں؟ نہ۔ اچھا ݙسا، اے یکا یعنی کہ مال شال تیݙا ہے، تاں اے مہر منظور دے کٹھے چریندیں توں ٻکریاں بھیݙاں؟ ہاں۔ تے ابا تیرا کیا کم کریندے؟ پنڈی ڳیا کھڑے۔ پنڈی ڳیا کھڑے تے تیکوں اے مال شال گھن کے ݙے ڳئے، توں بھئی اے مال چرا۔ ہاں۔ چلو صحیح ہے۔ ہݨ انہیں کیا کیا کھوینے؟ گھر شہر ونڄ کے انہیں کیا چیز کھوینے؟ گھاہ ٻیا کیا؟ گھاہ شاہ چوکھا چھٹی پئے؟ 2 کنال ہے گھاہ۔ 2 کنالا کیڑھی شے ہے؟ جوا ہے؟ اے لوسݨ ہے۔ لوسݨ ہے پیا۔ چلو ٹھیک ہے، ٻکریاں شکریاں چرا، ہیں؟ تاں میں وینا کم کرینا دکان تے۔ تاں اڄ والی اتھائیں ویڈیو دا کرینا اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند ہے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب تے لائک کرائے تے کمنٹ کرائے۔ انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔ بائے بائے کر چا، بائے بائے کر چا یار، ہی نہیں، بائے بائے کر چا، ہی کر چا۔ تاں اے نکڑے نے بائے بائے کر ݙتی، ایندے مال شال دا ایندے کولوں پچھے سے، ٻکریاں شکریاں رکھی پئی، سارا انٹرویو گھدے سے۔ تاں ہݨ اساں وینے آں دکان شکان تے اپݨا کم کرینے ہیں۔